المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم هذه هدية في سماحة قدسها سيدتي ومولاتي ومولانا حسين بن علي ومولانا حجة بن الحسن العسكري عليهم الصلاة والسلام. اللهم اجعلنا عندك وجيها بالحسين. آمین تاں سارے آکھو نا۔ بحق الحسين في الدنيا والآخرة، واكتبنا من زوار الحسين، واحشرنا في زمرة الحسين، وارزقنا شفاعة الحسين. اللهم بحق محمد عجل فرج محمد. اللهم بحق محمد احفظ غيبة محمد. اللهم بحق محمد انتقم لابنة محمد بحق محمد وآله المعصومين. اپݨے اڄ دے پرسے دی قبولیت واسطے صلوات پڑھ چھوڑو۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم و تمام مرحومین۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ یا رسول، علي ولي الله۔ یا علی۔ دعا ہے کریم اللہ 14 معصومین دے پاک ویڑھے دا صدقہ آیاں دیاں گھراں کوں رحمت اور برکت دے نال مالا مال فرما۔ آمین سارے آکھو۔ صف عزا دا اہتمام فرماوݨ والے بھائی نظر حسین دے اس اہتمام کوں اپݨی مقدس بارگاہ دے وچ قبول فرما۔ فہیم عباس، ضامن عباس دیاں حیاتیاں دراز فرما۔ انہاں دے ݙاݙے مرحوم اور چاچے مرحوم دے درجات بلند فرما۔ انہاں دے ویڑھاں کوں برکتاں عطا فرما۔ انہاں دے حاجات پورے فرما۔ انہاں کوں طول عمر، صحت تے سلامتی عطا فرما۔ انہاں دے بابے بزرگوار دے اور والدہ دے سائے قائم و دائم فرما۔ میݙا پاک اللہ، ساݙے آقا و مولا دا ظہور جلد فرما۔ ساکوں انہاں دا سچا نوکر بݨا۔ پورے روئے زمین تے 12ویں دے جتنے دشمن ہن، انہاں کوں تباہ و برباد فرما۔ 12ویں آقا دے جتنے محب ہن، انہاں دی حفاظت فرما۔ میݙا اللہ، مملکت اسلامیہ ایران کوں کفار یہودیاں تے فتح عطا فرما۔ اسلام دے دو بازو ہن، سنی تے شیعہ، انہاں کوں وحدت دی دولت مالا مال فرما۔ میݙا اللہ، یزیدیاں کوں تباہ و برباد فرما۔ میݙا اللہ، مرݨ توں پہلے توبہ دی توفیق نصیب فرما۔ قیامت دے ݙیہاڑے سادات دی ݙاݙی دی شفاعت نصیب فرما۔ میݙا اللہ، کجھ بیمار ہن جیڑھے نشتر اچ ہن، خاور عباس، حسنین عباس، انہاں کوں شفا عطا فرما۔ کل ہک ایکسیڈنٹ ہوئی، ہک مستور شودی فوت ہو ڳئی ہے۔ میݙا اللہ، اس مریض، اے مخصوص مومن دے بیٹے کوں تکلیف ہے، اس کوں شفا عطا فرما۔ مرحومہ مائی کوں جنت الفردوس عطا فرما۔ جیڑھے زخمی ہن، بی بی دے ݙکھے پاسے دا واسطہ ہے، انہاں کوں شفا عطا فرما۔ جئیں جئیں آمین آکھیے، قبولیت واسطے صلوات پڑھ چھوڑو۔ اللهم صل على محمد۔ پڑھݨ توں پہلے 1 گھنٹہ میں آیا، ٹائم ہئی میݙا 11 توں 12، اڳوں وت پڑھݨا ہے، وت بکھر ونڄ پڑھݨا ہے، ٹائم ساراں دے لکھے ہوئے۔ آوݨا ساݙا کم ہئی، پڑھاوݨا بانیاں دا کم ہئی۔ ہݨ جیڑھے 20، 25 منٹ بچے کھڑے ہن، میں جناب دی نوکری کرینا، خطبہ میں کوئی نہیں پڑھا۔ ہاں، اے اڳلے سال پچھلے ٹائم the اعلان کیتی کھڑن، پہلے ایں سال والا تاں پہلے میݙے نال مک پووے نا جی۔ اڳلا تاں رہ ڳیا اڳلے سال دا۔ ہیں؟ جی ایویں پڑھیسو تاں اڳلے سال ایویں تھیسی جی۔ ہاں، تساں سارے راضی رہوائے۔ ہاں، ذکر تھوڑا ہووے یا ٻہوں ہووے، ہے ذکر ذکر والیاں دا۔ ہے بخشش دا ذریعہ۔ تے ہر عمل دا دار و مدار نیت دے اتے ہے۔ تے ہک بزرگ اڳوں آکھیا ہے میݙے بھائی اقبال حسین کوں جو اے پنج خدائی توں انج ہن۔ چلو میں او لفظ تہاکوں سݨا چھوڑے۔ اسے واسطے یار، اسے واسطے اساݙا ہک جملہ عام طور تے پڑھا ویندا ہے کہ اس دور دے وچ دین انہاں دا زندہ ہے جنہاں دا امام زندہ ہے۔ اے میݙے ٻچڑے ضامن عباس فرمائش ہی کیتی ہئی جو نظام امامت تے نظام ولایت فقیہ دے اتے ٻلائے۔ مضمون کیݙا وݙا ذمہ لائے تے ٹائم میکوں گھیرا ݙتا ہے۔ ہݨ اے سمندر کوزے چ میں بند نہ کر سڳدا۔ چلو اوہو ݙساوݨا چاہنا، اللہ دی ذات دی کائنات دے وچ جیڑھا اپݨے وجود وچ کہیں دا محتاج نہیں، ابتدا جیندے نال کائنات دی کیتی اس، او پنج ہن۔ حیدری۔ ول انہاں دی محبت وچ جینکوں بݨایا ہے، اوکوں اللہ دی کائنات آہدے۔ اے کائنات ایویں نہیں بݨی۔ جنہاں دی محبت وچ بݨایا اس کائنات کوں، انہاں کوں پنج آہدے۔ اور انہاں پنجاں دا نور دنیا تے آئے، محمد، علی، فاطمہ، حسن تے حسین بݨ ڳئے۔ جݙاں کارخانہ قدرت دے وچ اے ہن، تاں ملائک وی نہ سنڄاݨ سڳدے جو محمد کیڑھا ہے، علی کیڑھا ہے، زہرا کیڑھی ہے، حسن تے حسین کیڑھا ہے۔ حیدری۔ اے ہن اللہ دے بݨائے ہوئے۔ اور انہاں دی پہچان اے ہے جو دنیا تے آئن، اے کہیں سکول اچ کوئی نہیں ڳئے۔ اگر کوئی قیامت دے سجھ نکلݨ تک ثابت کر ݙیوے جو انہاں دے وچوں کوئی سکول ڳئے، انہاں دے واسطے اساݙا قتل معاف ہے تے مذہب انہاں دا سچا ہوسی۔ تے جے نہیں لبھدا کوئی استاد انہاں دا، تاں وت انہاں کوں منݨا پوسی جو انہاں دے ہور ہن، اے پنج ہور ہن۔ حیدری۔ اللہ دی ذات نے انہاں کوں خلق کیتا ہے، سوائے اپݨی ذات دے۔ اے کسے دے محتاج نہیں، کائنات کوں انہاں دا محتاج بݨا چھوڑے۔ انہاں دا سایہ کوئی نہیں جی، انہاں دا سایہ کوئی نہیں۔ ساݙا سایہ تھیندا ہے نا، دھپ تے ٹروں، پچھاواں ہوندا ہے نا۔ اللہ دی ذات نے انہاں دا پچھاواں نہیں بݨایا جی۔ ہاں جی، اس واسطے جو او نہیں چاہندا انہاں دے پچھاویں تے کہیں دا قدم آوے جی۔ سمجھ آندی پئی جی؟ اساکوں مچھر پٹیندا ہے نا، مکھیاں ٻاہندیاں نا۔ اللہ دی ذات نے انہاں کوں اتنی عظمت عطا کیتی ہے جو انہاں دے نزدیک کوئی حشرات الارض نہیں آ سڳدا۔ اللہ اکبر۔ اساں قبراں چ ویندے ہیں نا، مٹی تے سواہ بݨدے ہیں نا۔ اے او ہستیاں ہن جنہاں دا کفن ہی میلا نہیں ہوندا جی۔ اللہ دی ذات نے انہاں کوں کائنات دے وچ اپݨی حجت بݨا کے بھیجا جی۔ منصور نے میݙے آقا کوں سݙوایا مناظرہ کراوݨ واسطے، تے سوالات کرائے انہیں ڈھیر سارے۔ جتنے فقہ دے امام ہن نا، انہاں دے کول جیڑھی مشہور روایت ہے، 40 سوال بݨوائے انہیں جو اے تساں مشکل سوال کریسو، جواب جو نہ ݙے سڳسی، اساݙی وت بڑائی ہو ویسی۔ تیݙا امام جݙاں ایں دربار اچ پہنچے، قبل اس دے جو انہاں دے سوال پیش تھیون ہا، ہک مکھی آ کے اوندے نک دی چوسنی تے ٻہہ ڳئی اچ۔ اے وت نامراد ٻہہ ونڄے نا، اے کھرچیندی اے وت۔ بندے کوں آرام نہیں کرݨ ݙیندی۔ وت اوں ہک دفعہ ایویں ہتھ نال ہٹائی اے۔ کوئی ڳالھ شروع کریندا پیا ہئی تے وت ٻہہ ڳئی اے۔ تے ول ہتھ نال ہٹائی۔ او جیڑھے سارے فقہ دے امام آئے ٻیٹھے ہن، انہاں دی دید ای پئے ڳئی ہے بھئی ڳالھ کرݨا چاہندا ہے تے لیکن پوری ایکوں نہیں کرݨ ݙیندی، تے جیڑھی نہیں کرݨ ݙیندی پئی او ہے مکھی۔ ہاں جی، تریجھی دفعہ ول ہٹائس جی۔ ہݨ ڳالھ کوں بھل ڳئی ہے تے کارخانہ قدرت تے اوندی تخلیق دے اتے اعتراض کرݨ واسطے تیݙے ہادی امام کنے پچھدے جو اللہ ایں مکھی کوں پیدا کر کے کے کڈھدا ہئی جی؟ ایندا کیڑھا فائدہ ہئی جی؟ ہیں سمجھے اللہ واسطے؟ اسے واسطے آہدے ہیں، ساکوں کہیں دے اتے اعتراض نہیں۔ جیڑھا جئیں کوں منے، لکھ دفعہ منے۔ لیکن آہدے ہیں، سوچ کے منے۔ ݙیہاڑے قیامت دے، او ہی منگدا ودا ہووے تے توں ہی منگدا ودا ہوویں۔ چس تاں نہ آئی نا۔ انہاں کوں کیوں نہیں منیندا جیڑھے جنت ونڈیندے ودے ہوون؟ حیدری۔ اور انہاں دی محبت تے بغض دے بعد اللہ دی ذات نے جنت تے جہنم دا ونڈارا اتھائیں کر چھوڑا ہے۔ ہیں؟ آہدے نا اے اللہ مکھی کوں پیدا کر کے کے کڈھدا ہئی؟ اللہ دی تخلیق تے اعتراض کیتس۔ او جیڑھا اللہ دی تخلیق دے اتے اعتراض کرے، او اللہ دے مقابلے چ آ ڳئے نا، مقابلہ کرݨ لڳ ڳئے نا۔ تے جیڑھا اللہ دے نال مقابلہ کریندا پیا ہووے، او شریک بݨدا پیا ہوندا ہے نا۔ شریک تاں رہ ڳیا اپݨی جا تے، مشرک تے جنت حرام ہے۔ ہیں؟ آہدے، اے مکھی کوں پیدا کر کے اللہ کے کڈھدا ہئی؟ اللہ اکبر۔ تیݙے امام نے فرمائے، اللہ نے اس مکھی کوں پیدا، ہک صلوات پڑھ لو نا بھائی نذر حسین، اپݨی جاہ تے آ بابے۔ صل علی محمد و آل محمد و عجل فرجہم۔ جی، خاور عباس دی میں دعا منگی ٻیٹھا، حسنین عباس دی منگی ٻیٹھا، تساں کوئی نہ آئے۔ میݙے تے ٹائم پڑھݨ چوں بقایا رہ وی 15 منٹ ڳئے۔ ہاں، اللہ تہاکوں سلامت رکھے۔ آوݨا میݙا کم ہئی، پڑھاوݨا تہاݙا کم ہئی۔ اللہ تہاکوں سلامت رکھے، ذکر حسین دا صدقہ۔ جی، بسم اللہ سئیں، سلامتیاں ہونے۔ بالکل ایویں چاچے دے پتر آئی۔ انہاں تے تساں قدغن نہ لا سڳدے تھے، اساں چپ کر کے سݨدے رہے ہیں۔ بزرگاں دی ذاکری دے اساں ہی عاشق ہیں جی۔ بچپنا ہوندا یا ساݙا جݙاں فدا حسین مرحوم پڑھدا ہوندا ہا۔ اوں ݙسیندا ہوندا تے سمجھ ساکوں ایݙی کوئی نہیں آندی۔ اتنا پتہ لڳدا ہئی کوئی حسین ہی ہا۔ ہیں؟ ہاں، او خوش نصیب ماواں ہن، جیڑھیاں جھولیاں چا کے مجلس دے وچ گھن آندیاں ہن تے سݨائیندیاں ہن جو حسین دے صدقے اللہ ایں کائنات کوں آباد کیتا ہے، اساݙے ویڑھاں کوں وی حسین دا صدقہ آباد کر چھوڑیسی۔ اے انہاں دیاں برکتاں ہن۔ تو میں گزارش کر رہیا ہاں، منصور آہدے، اللہ مکھی کوں پیدا کر کے کے کڈھدا ہئی؟ ہیں؟ خاموشی طاری ہے دربار دے وچ، علماء چپ ٻیٹھے ہن، عوام چپ ٻیٹھی ہے۔ اے اصل وچ اس گفتگو دے نال اپݨی جیڑھی شکست ہئی اوکوں لکاوݨا چاہندا ہئی اور اعتراض کر کے امام دے کولوں جواب ایہو جیہاں گھنݨا چاہندا ہئی جیڑھا اوندے واسطے وافی، شافی تے کافی نہ ہووے ہا۔ تے وت چیڑا تھی کے آکھیا، ہیں؟ ہاں، ہݨ اڳلے سوالاں دا جواب ہی ݙے۔ جݙاں ایندا جواب نہیں آ بݨدا، اڳلے سوالاں دا جواب ہی ݙے۔ اوکوں اپݨے اتے بھل آئی۔ او نہیں سمجھدا اے پنج کون ہن۔ انہاں دا گھرانہ کیسا ہے؟ ہیں؟ اے اللہ مکھی کوں پیدا کر کے کیا کڈھدا ہے؟ تیݙے امام فرمائے، اللہ نے مکھی کوں پیدا کر کے متکبر کوں ذلیل کرݨا چاہندا۔ حیدری۔ اڳلا ایندے کول ہی سوہݨا لفظ ہے۔ جیڑھا تکبر کریندا ہے نا جو میں، میݙی حکومت، میݙا تخت، میݙے وزیر، میݙے اے منگائے ہوئے بݨاوٹی پیساں اتے وکے ہوئے ملاں، مقابلہ کرینا ہے حجت خدا نال۔ اللہ تیݙے تکبر کوں ذلیل کرݨ واسطے مکھی کوں پیدا کیتا ہے۔ ول امام نے اسے مقام تے دبے لفظاں دے وچ سارے مجمع کوں سمجھا ݙتا ہے جو جݙاں اس دنیا دا حکمران ہک چھوٹی جیہاں مکھی تے قبضہ نہیں کر سڳدا، حجت خدا تے کیویں کر سڳدا ہے؟ حیدری۔ نظام امامت، اے نظام رسالت دا جریان ہے۔ ختم نبوت ہے، اس دے اتے ایمان ہے۔ ختم نبوت دا منکر کافر ہے، لیکن ختم رسالت تے اڄ دی تائیں کوئی نعرہ نہیں لڳا۔ نبوت ختم ہو ڳئی ہے، رسالت ختم نہیں ہوئی۔ جیڑھے مسند رسول دا وارث انہاں کوں بݨائنن، جنہاں 40، 50 تے 60 سال دے بعد کلمہ پڑھا، او رسالت دا استمرار نہیں چاہندے۔ لیکن جنہاں کوں اللہ دی ذات نے مسند رسالت دا وارث ایہو جیہاں عطا کیتا ہے، جنہاں دا گوشت، پوست، خون اوہو ہے جیڑھا محمد دا ہا۔ انہاں دی رسالت وی اونویں ہے جیویں محمد دی رسالت ہئی۔ نبی دا معنی ہے خبر ݙیوݨا، رسول دا معنی ہے پیغام پہنچاوݨا۔ ختم نبوت ہو ڳئی ہے، اللہ دی طرفوں خبراں ݙیوݨ والا ڳیا ہے تے مہر لڳ ڳئی ہے۔ لا نبی بعدی، میݙے بعد نبی نہ ہوسی۔ لیکن اس نہیں آکھا جو میݙے بعد رسالت ہی نہ ہوسی، اس واسطے جو اعلان کیتس، میݙی مسند دے وارث 12 ہن، جنہاں رسالت والا کم کرݨا ہے۔ انہاں دے چوں پہلا علی ہے تے 12واں مہدی ہے۔ اس واسطے من مات ولم یعرف امام زمانہ مات میتۃ جاہلیہ۔ جیڑھا مر ڳئے ایں حالت وچ جو اپݨے زمانے دے امام دی معرفت نہیں رکھدا، بغیر معرفت دے مردا پئے، اپݨے زمانے دے امام دی معرفت کوئی نہیں اس، فرمائنن، او لکھاں کلمے ودا پڑھے، جاہلیت دی موت مردا پئے۔ اساݙے اتے واجب ہے، اساکوں اپݨے زمانے دے امام دی معرفت حاصل کرݨی چاہیدی ہے۔ اور زمانے دے امام دی جیکوں معرفت ہے، اوکوں اے وی معرفت ہے جو ساݙے زمانے دا امام پردہ غیبت اچ ہے۔ اتھاں سوچݨ والی ڳالھ ہے، جݙاں پردہ غیبت اچ ویندا پیا ہئی، اپݨے نانے دا منبر تے ݙاݙے دا مصلی، او ایویں سٹ ڳیا یا کہیں دے حوالے کر ڳیا ہئی؟ ایہا ڳالھ سمجھݨ والی۔ جے کہیں دے حوالے کر ڳئے، تاں وت انہاں ہستیاں کوں تلاش کر۔ اسے واسطے آکھا ڳیا، العلماء ورثۃ الانبیاء۔ ہیں؟ اے انبیاء دا رستہ ہئی، جیکوں اوصیاء نے چلائے۔ اے اوصیاء دا رستہ ہئی، جیکوں 12ویں چلائے۔ جݙاں 12واں پردہ غیبت اچ ڳیا ہے، وت ایویں نہیں بھئی جیویں تہاݙی مرضی آوے۔ ہیں؟ مصطفیٰ دنیا توں ٹرے تے اپݨی امت کوں ایویں نہیں چھوڑا۔ 12واں وی پردہ غیبت اچ ڳیا ہے، اپݨی رعیت کوں ایویں نہیں چھوڑا۔ 12ویں دی امت ہئی، نبی دی امت ہئی، 12ویں دی رعیت ہئی۔ امت دے وچ سارے فرقے ہن، رعیت دے وچ اوہے ہن جیڑھے علی ولی اللہ پڑھدے ہن۔ جیڑھا علی ولی اللہ پڑھدا ہے توں 12ویں دی رعیت ہے۔ کم ایہو جیہاں کیتا ہوئی جیڑھا 12ویں کوں پسند نہیں، وت توں رعیت بݨ کے 12ویں دے نال بغاوت پیا کریندیں۔ جیڑھا سردار دے اڳوں باغی بݨ ونڄے نا، سردار وت اوکوں رعیت اچ نہیں رہوݨ ݙیندا، اوکوں بھڄا چھوڑیندا ہے۔ جے 12ویں دی رعیت بݨ کے رہوݨا ہے، وت کم اوہے کرݨے چاہیدن جیڑھے 12ویں کوں پسند ہن۔ 12ویں فرمائے، وأما الحوادث الواقعة فارجعوا فيه إلى رواة أحاديثنا۔ اگر اساݙے بعد کوئی ایہو جیہاں واقعات درپیش آ ونڄن، تاں وت اوݙے ونڄائے جیڑھے اساݙی روایات دے راوی ہوون، اساݙی احادیث بیان کرن۔ انہاں دیاں بیان کرݨ والے احادیث کوں علماء امامیہ آکھا ڳئے، جنہاں دے کولوں تیں حلال و حرام پچھݨا ہے، جنہاں دے کولوں تیں اپݨے مذہب دا مسئلہ جیڑھا مشکل نوی آندا اوندے کولوں پچھݨا ہے۔ کوئی ڳل تیکوں درپیش آ ڳئی ہے تے ہے دین دا مسئلہ، تے گھر وچ ٻہہ کے اپݨی مرضی نہیں کرݨی، اپݨے امام دی مرضی کرݨی ہے۔ تے امام ہے پردہ غیبت وچ۔ امام دی مرضی تیکوں کون ݙسیسی؟ جینکوں قرآن تے عبور ہووے، آل محمد دے فرمان تے عبور ہووے۔ ایہو جیہاں ہستیاں کوں علماء، مراجع، مجتہدین اور مرجعیت آکھا ویندا ہے، اور ایہو جیہاں ہستیاں دے حکم کوں حکم امام سمجھا ویندا ہے، اور اے حکم امام دی برکت ہے۔ انہاں دے مقابلے چ امریکہ آ ڳئے، اس ملت دے یقین دے وچ ذرہ برابر فرق نہیں آیا۔ اس واسطے جو انہاں دا نظریہ امام دا نظریہ ہے، امام دا نظریہ علی دا نظریہ ہے، علی دا نظریہ نبی دا نظریہ ہے، نبی دا نظریہ۔ سپر طاقت او ہے جئیں مصطفیٰ کوں نبی بݨا کے بھیجا ہے۔ اس واسطے ملت ایران امریکے توں نہیں ݙر رہی، عرباں توں نہیں ݙر رہی، اسرائیل توں نہیں ݙر رہی۔ اور انہاں آکھیا، اساں ایران کوں نہیں بچیندے پئے۔ خبردار، اے صرف ایران نہیں، پوری زمین دا مالک خدا ہے۔ پوری زمین تے جتنی مخلوق ہے، انہاں دا خالق خدا ہے۔ اس پوری مخلوق واسطے جیڑھا آئین بݨا کے بھیجا، اس دا ناں اسلام ہے۔ انہاں آکھیا، اساں بچوں نہ بچوں کوئی ڳل نہیں، ایران بچے نہ بچے کوئی ڳل نہیں، اسلام بچݨا چاہیدا ہے۔ یا علی، جیڑھے ایں ٹائم امریکے نال رلے کھڑن، اے 100 کلمے پڑھن، نہ اے محمد دے امتی ہن، نہ انہاں دا مذہب اسلام ہے۔ اللہ اکبر۔ شیعہ دے کولوں تیکوں چڑ ہوسی، شیعہ سنی دا دشمن نہیں۔ شیعہ تے سنی اسلام دے ݙو بازو ہن۔ شیعہ اݙے لڳ ونڄن، اساکوں کوئی جھڳڑا کوئی نہیں۔ سنی اݙے آ ونڄن، توں وی جھڳڑا نہ کر۔ حق دی تلاش جاری رکھ، حق کیڑھے پاسے؟ توں تلاش جاری رکھ۔ اگر تیݙا مذہب تیکوں دنیا چ فائدہ نہیں ݙیندا، مرݨ دے بعد کیا فائدہ ݙیسی؟ اے مذہب فائدہ ݙیندا پئے جو مقابلہ امریکے دا کریندے پئن تے ہار نہیں منیندے پئے۔ کیوں؟ انہاں دا عقیدہ ہے، اگر مارے ویسوں شہادت ہے، بچ ویسوں تاں ساݙا 12واں امام ہے۔ دنیا دے وچ مذہب فائدہ ݙیوے۔ جیڑھا اتھائیں ݙردا ودا ہووے جو مر ڳیوم، تے نہ فاتحہ تے نہ درود۔ او بندے آکھا ہئی نا، علی خط لکھا ہئی، لوکاں دے ٻال نہ مروا۔ میں ہݨ ناں نہ چیندا جو پرچہ کٹیج ویسی۔ اوکوں صحابی بݨا چھوڑا نے۔ ہݨ اڳلا ہک نمبر ٻیا ہی رہندا ہے۔ اوندے پیو کوں بݨیسن جیڑھا نبی نال جنگاں لڑدا رہیا ہے۔ مکے مشرکاں دے نال رل کے نبی دے نال جنگاں لڑدا رہیا ہے، پتہ نہیں اوندا کیڑھا بندوبست کرے نے۔ ہاں، اس دو علی خط لکھا ہئی، میں لوکاں دے ٻال نہ مروا، انوں توں آ، انوں میں آنا۔ میدان لڳ ویسی، لوگوں کوں پتہ لڳے توں کون ہے تے علی کون ہے۔ حیدری۔ اے جیلے خط اپڑ ڳئے نا، اڳوں ٻیٹھا ہئی عمرو عاص۔ اوں آکھیا، ڳالھ تاں علی وݙی انصاف والی کیتی۔ اوں ایویں سر مارے۔ اوں آکھیا، انصاف والی نہیں، توں دعائیں ودا منگدا، میں کݙاں مراں جو توں میݙی سیٹ تے آویں۔ اوں آکھیا، نہیں، نہیں، اے ڳالھ نہ کر۔ تیکوں پتہ ہے میں کتنا مہانگا سودا کر کے آیاں۔ جیڑھا علی کوں چھوڑ کے آوے، ایویں سمجھو دین کوں چھوڑ کے آندا پئے۔ میں تاں انہاں درہم دینار تے ٹکاں دے وچوں اپݨی تباہی تے بربادی کر کے آیا وداں، پلے تاں میݙے پہلے کا شے کونی۔ اے طعنے نہ ݙے تے ڳالھ علی ٹھیک کیتی۔ انوں توں ونڄ، انوں علی آ ویسی۔ ہیں؟ ہاں، تے کم ݙو تھیسن۔ یا توں ݙاڈھا تھی ویسیں علی تے، تے علی تیݙے ہتھوں مری ویسی، تے توں بچ ویسیں۔ تے یا علی تیݙے تے ݙاڈھا تھی ڳیا، تے توں مری ویسیں۔ کم ݙوہیں فائدے آلے۔ علی دے ہتھوں توں مری ڳیوں تاں شہید ہے۔ تے جے بچ ڳیوں، علی کوں مار گھدا ہوئی، تاں توں غازی ہے۔ غازی دی وی جنت ہے، شہید دی وی جنت ہے۔ ذہن حاضر ہے نا جناب؟ تاں لڳا ونڄ علی دے مقابلے چ۔ توں ݙاڈھا تھی ڳیوں تے علی تیݙے ہتھوں مری ڳیا، توں بچ ویسیں، غازی ہیں، تیݙی جنت۔ جو توں علی دے ہتھوں مری ڳیوں، تاں شہید ہیں توں، شہید دی وی جنت ہے۔ ایویں سر مار کے آہدا ہے، آہدے میکوں توں نہ ݙسا، میں نبی دی زبانی سݨیا ہئی، جیڑھا علی دا قاتل ہووے، او وی جہنمی ہے، جیڑھا علی دے ہتھوں مریوے، او وی جہنمی ہے۔ حیدری علی۔ ہاں؟ تساں وسدے رہو، تہاݙے ویڑھے وسدے رہو۔ بس منت کرینے ہیں۔ اے جیڑھا اڄ دے وچ نظام ہے نا، اے نظام جیڑھا ایران کوں جتوائی کھڑوتا ہے، او نظام ولایت فقیہ آلا جتوائی کھڑا ہے۔ ولایت فقیہ او نظام ہے جیڑھا امامت آلا نظام ہے۔ امامت آلا او نظام ہے جیڑھا رسالت آلا نظام ہے۔ رسالت جاری تھئی ہے، اڳوں امامت آ ڳئی ہے۔ امامت پردہ غیبت اچ ڳئی ہے، انہاں جیندی ذمے لائی ہے، او ولایت آ ڳئی ہے۔ ہݨ ݙو آئی، ہک ولایت علی آئی، جیندے وارث 11 بݨے، ٻئی ولایت فقیہ آئی، جیندے اڄ آلے او مجتہدین جیڑھے آل محمد دی روایات دے مطابق قرآن دا علم وی رکھدن، 12 تے 14 دا فرمان ہی ڄاݨدن۔ اور ایہا ولایت ہئی جیندی بقا دے واسطے مظلوم کربلا، کربلا دے وچ قربانی ݙتی۔ اگر قربانی نہ ݙیندا، نظام ولایت نہ ہی بچدا۔ نظام ولایت نہ ہی بچدا۔ نظام ولایت حفاظت کیتی ہے رسالت دی۔ نظام ولایت حفاظت کیتی ہے امامت دی۔ نظام ولایت حفاظت کیتی ہے شریعت مصطفیٰ دی۔ نظام ولایت حفاظت کیتی ہے دین اسلام دی۔ خرچہ کیندا تھئے جی؟ خرچہ تھئے ابو طالب دے ویڑھے دا، خرچہ تھئے خدیجہ دے ویڑھے دا۔ اولاد کٹھی ہے تاں اولاد ابو طالب ہئی یا اولاد خدیجۃ الکبریٰ ہئی؟ ابو طالب دا بیٹا علی ہئی، خدیجہ دی بیٹی زہرا ہئی۔ کربلا جتنے کٹھن، او پتر علی و بتول دے ہن۔ تے جتنیاں بیبیاں رلیاں نا، او دھیاں علی و بتول دیاں۔ ہیں؟ اے پھوڑیاں ایویں نہیں وچھدیاں پئیاں۔ صف عزا ایویں نہیں، سر پاکستان نہیں، روئے زمین تے چیلھاں ماندا پئی آئی۔ مخلوقاں ٹریاں ویندیاں۔ بھاویں جنگ شروع ہے، کہیں کوں پرواہ کوئی نہیں۔ ویسوں کئی کئی تاں واسطے ݙیندے ودن حسین کوں، اوں چھوٹی دھی دا، جیڑھی چھوٹی دھی سکدی ٻہوں ہئی پیو واسطے۔ جݙاں چہلم دی رت آئی ہے نا، اوندیاں ماواں تے پھپھیاں تاں کربلا آئیاں۔ او ماواں دے رلے کربلا نہیں آ سڳی۔ ہݨ عزادار حسین کوں واسطہ ݙیندے ودن اسے دھی دا، جیڑھی سکدی ہئی تے چہلم تے نہیں آ سڳی۔ اسے دھی دا واسطہ ہئی، اساکوں اپݨا چہلم ݙکھا۔ اے چہلم مومن دی پنجویں علامت یا۔ زندگی دے وچ ہک ݙینہہ 20 صفر آلے، اے 20 صفر آندا پئے۔ اڄ 5 صفر ہے نا، 20 صفر آلے ݙینہہ جیڑھا بندہ اپݨے آپ کوں کربلا دی دھرتی تے ونڄ کے چا ݙکھاوے، حسین آہدے تیݙا ناں میں مومناں چ لکھا چھوڑیساں۔ اڄ 5 صفر ہے، 5 ݙینہہ تھی ڳئن۔ علی و بتول دیاں دھیاں تے نوہاں شام دے وچ ٻیٹھیاں جی۔ ہیں، ایویں پیو تے پتر قیدی ہن نا، ایویں پھپھی تے بھتریجی وی قیدی ہن۔ تساں سݨدے رہندے وے، سجاد دی کمر جھک ڳئی ہئی باقر دی وجہ توں۔ کمر سدھی کریندا ہئی، باقر دیاں تلیاں بلند تھی ویندیاں۔ آہدا ہئی، بابا، کمر سدھی نہ کر، میݙے پیر زمین توں بلند تھی ڳئے۔ میں کیوں کیویں پڑھاں؟ آہدی جی بھائیوال ہئی نا، جیڑھی رسی اوندے ڳل اچ ہئی، اوہا رسی معصومہ دے ڳل اچ ہئی۔ جݙاں عالیہ کمر سدھی کریندی ہئی نا، گردن کوں پھاہ آندا ہئی۔ رو کے آہدی ہئی، پھپھی، کمر سدھی نہ کر۔ مرحبا، مرحبا۔ ماحول بݨ ڳئے۔ اللہ تہاݙے پرسے قبول فرماوے۔ انشاءاللہ ولدے سال بانیاں دے حکم دی تعمیل کریسوں۔ ہݨ اتھاں ہک ݙو ویݨ سݨو چا، تے روایت دی روشنی چ پڑھاں چا۔ ابن منذر ویندا ہئی نا پرچاوݨ تیݙے چوتھے امام کوں مدینے۔ ہک ݙینہہ پچھ ٻیٹھا، مولا جتنے آندن پرچاوݨ تے تہاݙے کول پچھدن، ڈھیر تکلیفاں کتھاں آئیاں نے؟ تساں کربلا دا ناں نہ چیندے، تساں آہدے ہو الشام۔ وت ہک دفعہ نہیں، ترائے دفعہ آہدے ہو۔ آخر کوئی راز تاں ہوسی۔ جنہاں دی ہائے نہیں نکلی، میں نہ آکھساں ہائے کرو۔ جݙاں گھروں ٹر کے پھوڑی تے آ ٻیٹھے وے، میں کیوں منتاں کراں؟ اے تیݙی جائیداد ہے قیامت دے ݙینہہ دی، جائیداد ہے اندھیری قبر دی۔ ہاں، اتھاں توں روندا ٻیٹھا ہیں، جیکوں روندا ٻیٹھا ہیں، قبر اچ تیکوں نہیں رووݨ ݙیوݨا ہوں۔ ایں تیݙے رووݨ دی رت مک ڳئی ہے۔ اتھاں ہر کوئی تیݙے تے طعنے ݙیندا ہئی، تیݙے رستے رکیندا ہئی، تیکوں کافر آہدا ہئی۔ تیں اتھاں میکوں نہیں چھوڑا، میں قبر اچ کیویں چھوڑاں؟ ہیں؟ منبر دی قسم ہے، ݙکھے لفظ ہن، شام سیداں کوں کھا ڳئی ہے۔ سید ٻیٹھے ہوسن اتھاں، اساں امتیاں دی پرچاوݨی جھلو۔ اے سارے امتیاں دی طرفوں میں نمائندہ بݨ کے آہدا پیاں، تے ݙیہاڑے قیامت دے تہاݙی ݙاݙی کوں آکھسوں، جتنے امتی ٻیٹھے ہاسے، تیݙے ٻچڑاں کوں آکھا سے مکاݨ جھلو۔ خوشامد نہ سے کیتی۔ قبر اندھاری ݙسدی پئی ہئی، قیامت دی گرمی ݙسدی پئی ہئی۔ ایں لالچ دے وچ آکھا سے مکاݨ جھلو، تہاݙی ݙاݙی دے بغیر ساݙا بوہا کوئے نہیں۔ منبر دی قسم ہے، شام سیداں کوں کھا ڳئی ہے۔ ابن منذر آہدے، مولا وت کوئی راز تاں ݙسو۔ اے ول ول شام دا ناں چیندے وے تے ترائے دفعہ چیندے وے۔ تیݙے چوتھے امام، اے رمز المصیبہ ہک کتاب ہے، اوندے وچ روایت لکھی ہوئی ہے۔ تیݙا امام فرمیندے، کربلا دا ناں نہ چیندے، جو کربلا دے وچ مصائب آئن۔ لیکن وارو وار آئے۔ میں اڳوں ویݨ پڑھدا۔ میݙے بہت ہی پیارے عزیز ہن، بہت ہی مخلص، خوش الحان ہن۔ انہیں دی مجلس میکوں ٻہوں لطف ݙیندی ہے۔ مؤدب ہن، علم، علماء، ذاکرین، ساراں دے قدردان ہن۔ کوئی انہاں دی زبان وچ غلط لفظ حالے تک نہیں نکتا۔ فضائل تے مصائب پڑھݨا ساݙا کم ہے۔ کہیں دی دل آزاری، اے ذکر حسین وچ نہیں ہوندا۔ قوم کوں تقسیم کرݨا، اے ذکر حسین دی خدمت نہیں تھی۔ مومناں کوں ݙکھاوݨا، علماء تے ہٹ کرݨا، ذاکراں کوں نہ۔ عزاداری حسین دی ہے، مالک زہرا دا ٻچڑا پھر سڳدا ہے؟ جیندی عزاداری کرینے، اوندا مقصد ݙسا جو کٹھا کیوں ہائی، انہاں دا خرچہ کیوں تھیا ہائی؟ ہر کہیں کوں عزتاں، دھیاں، بھیݨیں پیاریاں ہوندیاں، او ساریاں عزتاں کوں نال رلا کے کربلا کیوں آیا ہائی؟ جݙاں آخری ودے تے آیا ہائی، ݙسایا ہس، میݙے بعد تساں اڄڑ ونڄݨا ہے، میݙے بعد تساں قیدی ہو ونڄݨا ہے، میݙی لاش اتھائیں رہ ویسی، تساں بے پراݨے اٹھاں تے سفر کرݨا ہے۔ اے اللہ تہاکوں وسدا رکھے۔ اے تیرا چوتھا امام فرمائندا ہے، کربلا دے جتنے مصائب آئن نا، وارو وار آئن۔ ہک آئے، وت ݙوجھا آئے، وت تریجھا آئے، وت چوتھا، ول پنجݨا۔ اݨ ڳݨت آئن، لیکن وارو وار آئن۔ شام کوں میں ایں واسطے روناں جو اتھاں اکٹھے مصائب دے پہاڑ ڈھائے پئے۔ وݙے حوصلے والا بندہ ہائی، جیندی ہائے نہیں نکلی۔ اے فرمائنن، میں کلھا ہم، مصائب اکٹھے ڈھائے پئن۔ میݙے پیو دے قاتل دا شہر ہائی، میݙے نال ماواں، بھیݨیں تے پھپھیاں قید ہن۔ اے 1441 میل دا پندھ جیڑھا کر کے شام پہنچا، ہاں، اے بے پلاݨے اٹھ دی کنڈ تے سفر کیتے سے۔ ایں سفر دے وچ اٹھاں کوں ٹورݨ والے میݙے پیو دے قاتل ہن۔ انہاں نہیں ݙٹھا ݙینہہ ہے یا رات ہے۔ انہاں اٹھاں کوں بھڄائے، میݙا پور مکدا ڳئے۔ میں حوصلے ݙیکھساں اوں بندے دے، جیندا اڄ والی مجلس وچ ہک ٻال گم تھی ونڄے، ہیں، تے چپ کر کے لڳا ونڄے، نہ پیو ویسی نہ ماء ویسی۔ آکھے نا ملک نظر حسین مجلس تے آیا سی، ساݙا ٻال گم تھی ڳئے، لبھا ݙے۔ حوصلے ݙیکھ سجاد دے۔ ہیں، اٹھاں کوں انہاں بھڄائے، پور مکدا ڳئے۔ تیݙا امام فرمائندے، ابن منذر، میں منتاں کریناں، اٹھ نہ بھڄاؤ۔ آہدے ہن، ساکوں جلدی ہے، اساں انعام گھنݨے۔ اٹھاں کوں بھڄائیندے آئن۔ ایݙا لمبا سارا سفر، کاراں نن، بساں نن، بے پلاݨے اٹھ ہن۔ کݙاں ٹرین؟ کوفے چوں پہنچے ہن 12 ربیع الاول دربار دے وچ۔ باقی بچ ڳئے ترائے ݙینہہ، با اختلاف روایت 15، 15 ݙینہاں چ 1441 میل اٹھاں دی منزل، نہ ݙینہہ ݙیہدے ہن، نہ رات ݙیہدے ہن۔ تازیانے مریندے ہن، کجھ تازیانے اٹھاں کوں لڳدے ہن، کجھ تازیانے اٹھاں تے سوار کوں لڳدے ہن۔ ہک تازیانہ حسین دی چھوٹی دھی کوں لڳے، ہتھ چھٹ ڳئے، اٹھ توں جھݨ ڳئی ہے، اٹھ ٹر ڳئے۔ عالیہ دا آواز ہے، سجاد، میݙے بھرا دی، مرحبا، مرحبا، تساں حق ادا کر چھوڑے، میں لکھ دفعہ آکھاں۔ متاں اے سمجھے، متاں اے سمجھے، تازیانے اٹھاں توں بعد سواراں کوں لڳدے رہن۔ ایݙے پندھ دے وچ تیݙا سجاد امام، جیندا لقب زین العابدین ہے، کیا اوں نمازاں نن پڑھنیاں؟ نمازی ٻیٹھے ہو، شیعہ ہووے سنی، قیام اچ کھڑوݨا پوندا ہے، رکوع اچ جھکݨا پوندا ہے۔ جیلے رکوع آ ڳئے، ظالم تازیانہ چا کے آ ڳئے۔ عمر سعد آہدے، مار کیوں کھڑ ڳئے؟ سݨسیں، مارݨ والا نہیں مریندا، ول شمر آہدے مار کیوں نہیں مریندا؟ تیݙا دل پتھر دا نہیں، گوشت دا ہے۔ جیندا کلمہ پڑھدیں، میں اسے دی اولاد دا ݙکھ کھڑا پڑھداں۔ توں وی نمازی ہیں، او وی نمازی ہئی۔ توں اپݨا چ پڑھدا ہیں، او دشمنا چ پڑھدا۔ توں مسجد چ پڑھدا ہیں، او بازار چ پڑھنی ہئی۔ تیݙے پردے دار گھراں چ ہن، اوندی ماں قید ہئی۔ جلاد کوں آہدے جلدی کر، جلاد کوں آہدے جلدی کر، تازیانہ مار۔ سݨسیں؟ جلاد آہدے ݙیہدا کھڑاں کتھاں ماراں، جا جا زخمی ہے، میکوں جاہ نہیں لبھدی جتھاں تازیانہ۔ پچھے پیو دی ساکھ ݙیکھ کے آہدا ہئی، بابا، ماواں دے رلے۔